السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید سلام عرض کرداں۔ اڄ گرمی ٻہوں زیادہ ہے دوستو، ویڈیو دوستاں واسطے بݨاوݨی پوندی ہے۔ جی دوستو، ساݙے علاقے دے وچ ہک بہت بڑا ڈاکو ہئی، جیڑھا کل پولیس مقابلے دے وچ مارا ڳیا۔ ناں ہئی اوندا کمال خان، مشہور ہئی کمالا خٹکی۔ اے دوستو سرحد وچ آندا ہوندا ہئی، خیبر پختونخوا دے وچ۔ ٹارگٹ اس دا جیڑھا ہئی تقریباً ضلع میانوالی ہئی۔ خاص طور تے ساݙا ہک علاقہ ہے ریتڑی، فاضل دے نال ہے، روڈ توں کوئی 5-6 کلومیٹر مشرق آلے پاسے تھل دا علاقہ ہے۔ اس دا جیڑھا ٹارگٹ ہے ریتڑی تے فاضل، اتھاں اے بندہ بھتے گھندا ہے۔ کل رات اتھائیں ریتڑی دے وچ پولیس مقابلہ تھیے، جیندے وچ اے ہلاک تھی ڳئے تے ہک ساتھی ایندا زخمی حالت وچ گرفتار تھی ڳئے۔ دوستو، ہر بندے کوں اے دھمکیاں ݙیندا ہئی، تڑیاں لیندا ہئی۔ کہیں ایس ایچ او کوں تڑی لئی ٻیٹھے تے کہیں عام بندے کوں تڑی لئی ٻیٹھے۔ ہݨ وی اس دھمکی ݙتی ہئی ڈی پی او بکھر کوں، عبداللہ لک صاحب کوں۔ ڳالھ اے ہے بھئی ہک ادارے دا سربراہ، اوکوں دھمکی ݙیوݨا کوئی عام ڳالھ تاں نہیں نا۔ ہݨ ادارے دا سربراہ اگر اتھائیں اگنور کر ݙیوے تاں اے اچھی ڳالھ نہیں۔ ادارے دا مورال بلند رکھݨ واسطے اے جئیں عناصر دا سر کچلݨا چاہیدا ہے۔ انہاں وت ڈی پی او صاحب ساݙے ہمسائے وی ہن اور میݙے بہترین دوست ہن، ملک عبدالستار کھچی ایس ایچ او صاحب انچارج ہن سی آئی اے دے، ماشاءاللہ بہت ہی دلیر ہن۔ انہاں کوں اے ٹاسک ݙتا ڳیا ہے کہ اس بندے کوں ٹریس کرو تے ایندی بیخ کنی کرو۔ اللہ پاک سرخرو کیتے عبدالستار کھچی صاحب کوں کہ ہک دشمن عناصر بندہ جیڑھا عوام واسطے خوف دی علامت ہئی، بھتے وصول کریندا ہئی۔ ہݨ وی اس دا تنازعہ اعوان فیملی نال چلدا پیا ہئی ریتڑی تے، جیندے وچ او انہاں کوں دھمکیاں ݙیندا پئے ویڈیو دے وچ کہ تساں اپݨے دکاناں تہاکوں نہ کھلݨ ݙیساں، تہاکوں چکی نہ چلاوݨ ݙیساں، تہاکوں اپݨے رقبے تے وی کونا آوݨ ݙیساں، میکوں پیسے ݙیو۔ وت ویڈیو پیغام دے وچ اس، کیونکہ او اعوان فیملی زمیندار ہن، ٹریکٹر وغیرہ ہن، ڈرائیور وغیرہ ہن، اس ڈرائیوراں کوں دھمکی ݙتی ہے کہ خبردار اگر تساں انہاں دے ٹریکٹر چلائے تاں، اگر ٹریکٹر چلائیسو میں تہاکوں وی مریساں تے ٹریکٹر اغوا کر کے گھن ویساں۔ وت اس دھمکی ݙتی ہے اعواناں دے بھئی جیڑھے سہولت کار ہن، اعواناں کوں چھوڑ ݙیساں تے سہولت کاراں کوں مریساں۔ زیادہ تر اس دا جیڑھا ٹارگٹ ہے، او ضلع میانوالی دے جیڑھے نزدیک دے علاقے ہن۔ اے ہݨ جتھاں پولیس مقابلہ تھیے، اے غالباً تھاݨہ نواں جنڈانوالہ دی حدود بݨدی ہے۔ تے چاندنی چوک، ہرنولی، کندیاں، اتھاں ایندے تے ٻہوں زیادہ وارداتاں کریندا ہئی۔ ساݙے ضلع بکھر دی حدود دے وچ ایندے تے 19 مقدمے ہن۔ ٻنہاں تھاݨاں تے اس توں علاوہ ہن۔ ایندے تے ڈکیتی دے پرچے، قتل دے پرچے، اقدام قتل دے پرچے، اغوا برائے تاوان دے، یعنی کہ کوئی ایسا جرم نہیں جیڑھا اے بندہ نہ کریندا ہووے۔ خیبر پختونخوا ضلع سرحد دے وچ جیڑھے اس تے پرچے ہن، او اس توں علاوہ ہن۔ اے وت دریا دے رستے نال پنجاب دے وچ داخل تھیندا ہئی۔ بلوٹ دے نالوں جیڑھا نا کشتی وغیرہ تے چڑھ کے تے وت کلر کوٹ دے اتوں آ نکلݨا۔ اس رستے نال اے آ کے تے وارداتاں کریندا ہوندا ہے۔ عوام سکھ دا ساہ گھدا ہے۔ اللہ پاک عبدالستار کھچی صاحب کوں سرخرو کیتا ہے۔ لوگاں انہاں کوں پھلاں دے ہار پوائن۔ جیڑھلے ایکوں گھیرے چ گھدا نے، ڈی پی او صاحب عبداللہ لک صاحب وی موقع تے پہنچن۔ عوام بڑی موقع تے ہئی، عوام زندہ باد دے نعرے لیندی رہی ہے۔ مقصد آکھݨ دا اے ہے کہ پہلے اس کوں وارننگ ݙتی ڳئی ہے کہ توں سرنڈر کر ݙے، لیکن اس آکھیا نہ کریساں، میں اشتہاری ہاں، میں کیوں سرنڈر کراں؟ اس کیتا۔ فائرنگ کیتی اس پولیس آلاں تے، انہیں فائرنگ کیتی ہے، کراس فائرنگ وچ لڳا ڳئے، ساتھی زخمی تھی ڳئے۔ تے وت دوستو، اے اسلحہ سمگلنگ وی کریندا ہاوے۔ اے خیبر پختونخوا دے وچوں زیادہ تر اتھاں اسلحہ سمگلنگ دے وچ وی اے بندہ انوالو ہئی۔ کوئی ایسا جرم نہیں جیڑھا اے بندہ نہ کریندا ہووے۔ ہک دہشت دی علامت ہے۔ ینگ بندہ، ینگ بندہ، لیکن جیڑھلے غلط پاسے ڳئے تاں اݙا ڳئے۔ جیویں لادی گینگ آلے نا پہاڑ دے اتے راہندے ہن، اے وی ایویں سمجھو بھئی ساݙے علاقے دا ایویں سمجھو لادی ہئی، جیڑھا پہاڑ توں لہندا ہئی، واردات کریندا ہئی، وت دریا کراس کر کے تے پہاڑ تے نکل ویندا ہئی۔ کوئی اچھے کم ایندے کون ہن جو بندہ آکھے بھئی ایندے کوئی اچھے کم ہن۔ یقین کرو بھئی سرائیکی تے اے ایویں ٻولیندا ہووے جیویں اس دی مادری زبان ہووے۔ اس دا زیادہ تر بچپن جیڑھا ہے او ساݙے اس ضلع میانوالی دے علاقے چ گزرا ہے۔ جیندے تے ایکوں شک ہووے ہا بھئی فلاݨا بندہ ہے، مثال بختاور اگر آ بھئی توں جیڑھا ہے میکوں ایہو کریندا ہے، توں پولیس دا مخبر ہے، میں تیݙے سر ہاں۔ ایس ایچ او کوں دھمکی لا ݙتی، گل میری والے کوں، میں تیݙے سر ہاں۔ ڈی پی او کوں دھمکی چا ݙیوݨی، میں تیݙے سر ہاں۔ یار، اداراں کوں دھمکیاں ݙیوݨا، ادارے دے سربراہ کوں دھمکیاں ݙیوݨا، ایویں سمجھو بھائی، اس ہک بندے کوں توں دھمکی نہیں ݙیندا پیا، پورے ادارے کوں توں ٹارگٹ کریندا پیا، پورے ادارے کوں دھمکی ݙیندا پیا۔ ریاست ٻہوں ݙاڈھی ہے۔ اے جس میرا نوجواناں واسطے پیغام ہے، اے ہے کہ ریاست ٻہوں ݙاڈھی ہے۔ ریاست دے نال کوئی جیݙا وݙا ڈاکو آ کے ریاست نال مقابلہ نہیں کر سڳدا۔ جیڑھے افسران بالا ٻیٹھن، انہاں ریاست دی رٹ قائم کرݨی کرݨی ہے، ہر صورت کرݨی ہے۔ اگر اے جئیں جرائم پیشہ کول ݙر ونڄن تاں وت او کے کرے؟ وت او چھوڑ ݙیون، جنگل دا قانون بݨ ویسی۔ اے سارے نوجوان، یقین کرو، اپݨے جاناں دیاں قربانیاں ݙیندن۔ اے ہݨ جیڑھا تھاݨہ جتھاں اے مقابلہ تھیے، چاندنی چوک آلا، اتھاں ہک حیات اللہ خان ہئی، سب انسپکٹر، ماشاءاللہ شہید تھی ڳئے، بہت دلیر آدمی ہئی۔ اے تھاݨہ شہید حیات دے ناں دے اتے، اے تھاݨہ چاندنی چوک آلا اسے دے ناں دے اتے ہے۔ تے ماشاءاللہ سارے پولیس افسر جیڑھے ہن، جوان دلیر ہن، دلیری نال مقابلہ کیتا نے، ہک بندے کوں ایویں سمجھو جہنم واصل کیتا نے، جیڑھا اس علاقے دے واسطے کوئی اچھا شگون نہیں۔ جݙݨ وی آندا ہئی، کوئی نہ کوئی رولا کر کے ویندا ہئی۔ اللہ پاک ہر مسلمان کوں محفوظ رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے تے نوجواناں کوں سدھے رستے تے چلݨ دی اللہ پاک توفیق عطا فرماوے۔ تے جیڑھے اے بھٹکے ہوئے جوان ہن، اللہ پاک انہاں کوں کوئی ہدایت دا رستہ ݙکھاوے چا۔ جی دوستو، کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔